هي عشق ۾ اهڙو ٿي ويو آ، عشق لڳو هن کي سمجهيو نه، نه ته ڪڪڙ صحيح آ. وڃ اڙي يار ڪڪڙ جو ته ڪارو منهن ٿي ويو. وڃ ڪوڪڙيء کان 3 لک رپيا ورتام، منهنجو توکي ويڙهه جو ڪڪڙ ٿو ڏيان ڪارو. ۽ بدقسمتيء سان رات ڪتو ڪڪڙ کڻي ويو هليو. وڃ هاڻ ڪوڪڙي هينئر ايندو هوندو، هاڻ ڪوڪڙيء کي ڪڪڙ ڪٿان ڏيان؟ ها؟ اڙي ائين ئي ڪرڻو پوندو مون کي، مون کي هاڻ ائين ئي ڪرڻو پوندو. اڙي اڙي نڀاڳو اچي ويو. ها ها اڙي ها ڀلي اچي ڀلي اچي. ها اڙي. ڪهڙا حال آهن مرچو؟ ها بابا دعا ويو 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 ادا ويو. اڙي ويهڻ جو ٽائيم نه آهي اسان کي، ڪڪڙ ڏي اسين وڃون. ها ها ڪڪڙ اچي ٿو، ڪڪڙ به اچي ويندو. ڏيکار اسان کي ڪڪڙ. ها. ها. ابا ڇوڪرا اهو ڪارو ڪڪڙ کڻي اچ هتان. ڪڪڙ اوڙهي آهي نه جهڙو مون ڇڏي ويو هوس. ها ڪڪڙ سيم ساڳيون اهو ئي ڪڪڙ آ معنيٰ اهو ئي ڪڪڙ آ. اڙي هن ڪڪڙ ته يقين ڪر دل ورتو منهنجو. ها ها هي هي ڏس هي ڪلهه مون 3 لک رپئي جي ويڙهه تي ويڙهايو وڙهيو. هي ته اڇو ڪڪڙ آ. وري چرين واري ڳالهه ڪيئي نه. بابا هي اهو ئي ڪارو ڪڪڙ آ. پر ڇاهي جو ڪڪڙ ڪلهه جيڪا ويڙهه وڙهي آيو نه 3 لک رپئي واري ته ڪڪڙ شوقين ٿي ويو. ڪڪڙ چيو چئين مون کي هاڻي جيڪو سو ڪارو ناهي رهڻو مون کي اڇو رهڻو آ. پوء فيئر لولي تو ٻڌي آ؟ هيء ڇا هوندو آ فيئر لولي؟ اها ڪارو منهن تئي جهڙو جيڪو هوندو آهي نه انهي کي ماڻهو هڻندو آهي ته اهو اڇو ٿي ويندو آهي. اسان کي اهو ڪڪڙ ڏي يار ڪارو ڪڪڙ جيڪو اسان کي وڙهيو يار. ته خدا ڪو تنهنجو ڪنڌ ڀڃي هي اهو ئي ته آهي. اي هي اڇو ڪڪڙ آ. اڙي هي ڏس هي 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 ڏس هي هي ڪنڌ ڏس ڪڪڙ جو هي ڀڪيون ڏس هي ساڳيو ئي ڪڪڙ آ. اي هي اهڙو خراب ڪڪڙ آ ميرو ڪڪڙ آ هو ته ڪارو ڪڪڙ هو يار. هي عشق ۾ اهڙو ٿي ويو آ عشق لڳو هن کي سمجهيو نه نه ته ڪڪڙ صحيح آ. يار توکي اسان 3 لک ڏنا نه. ها 3 لک تو اسان کي ڏي نه يار اها ڪڪڙ ڏي نه. اڙي آهستي ته ڳالهاء نڀاڳا هي ڪڪڙ جيڪو آ نه هن جون کڙا کڙائون ڏس هن جون هن کي. هي هيڏانهن ڪيڏانهن ٿو وڃي. هن کي تون ويڙهائي ته ڏس نه، هڪڙو چڪر وڙهندو رڳو هيئن ٿيندو، هيڏانهن ڏس هيئن، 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 هيئن ٿو کڙائون هڻي، هيئن ٿو کڙائون هڻي. هي هي چيل ئي ڪونه ٿو جهلي، هي سڄو ڪريو پيو آهي يار. اڙي يار، اڙي ڪڪڙ کي ته بخار آ نڀاڳا. اها ئي ڳالهه آ نه، هي بيمار ڪڪڙ اسان 6 لک ۾ وٺندو جا، اسان کي اهو ڪارو ڪڪڙ ڏي يار. نه نه نه، ڪارو هاڻ آئون ڪٿان آڻيان هينئر، اهو ئي ته آهي ڪارو. اهو ڪونهي يار، تون اسان جو ڳالهه سمجهه يار، اهو ڪونهي ڪڪڙ. اڙي ادا ڪڪڙ اهو ئي آ، هن کي عشق ۾ رنگ ڦري ويو آ، هن کي ڦير لوليون هڻي مون اڇو ڪيو آ، هي ته هينئر ٿورو جيڪو ميرو آهي اهو انهي جي ڪري ميرو آ جو هن ڪڪڙ سان پيار پئي ڪيائين، عشق ۾ ويچاري کي ائين ٿورو ٻه ٽي لپاٽ لڳا انهي جي ڪري ائين ڪارو ٿيو آ تون ٿورو. اسان جا 6 لک واپس ڪر بس ائين ڪر. 3 لک ڪونهن مون تي بابا، ڪڪڙ اهو آ جي کڻي ٿو ته لالا کڻ جي ڪڪڙ نٿو کڻي ته هينئر نڪر هتان بس. بابا اسان کي اسان جا پئسا ڏي يار. پئسا مون تي آهن ئي ڪونه. يار 80 لک ۾ اسان اهو بيمار ڪڪڙ کڻندي. ها بابا بيمار ڪٿي هن کي ته ويڙهائي ته ڏس نه 3 ڪلي جو ڪڪڙ آ نڀاڳا. يار هي ڪهڙو ڪڪڙ آ اهو ڇا وڙهندو يار جيڪو پنهنجو ڪنڌ ئي نٿو جهلي. ها وڙهندو وڙهندو هينئر گرمي آ نه ٿورو گرمي آ تون پوء ويڙهائجان هينئر کڻي وڃيس سڀاڻي وري ٻيو ڪڪڙ تنهنجي لاء آئون هٿ ڪري رکندس. هي اهو ئي ڪڪڙ آ پڪي ڳالهه آ. ڪڪڙ پڪي اها ئي ڳالهه آ. ها وڃي کڻي وڃانس. کڻي وڃي ويڙهائينس. ها. 3 لک جي بازيء تي ويڙهائينس، جي هي نه کٽي نه ته توکي آئون ڇهن جا 12 لک ڪري ڏيندس. اڙي اسان تنهنجي زبان تي هي سڄو ڪڪڙ ائين سائين 5 لک رپيا هن تي هڻندي ڇا؟ ها پوء وڃ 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 کڻي وڃ کڻي وڃ کڻي وڃ ادا کڻي وڃ خدا ڪو تنهنجو ڪارو ٻوٿ ڪري کڻي وڃيس پرتي کڻي وڃ بابا وڃ تون پرتي وڃي نٿو سگهين ڇا؟ وڃ يار هن پٺاڻ کي ته اهو ڪڪڙ ڏيئي ڇڏيم فارمي پر خدا ڪري ته واپسي هليو نه اچي هيڏانهن. آئون نڪري تيسين جان ڇڏايان ڀڄي. نڪري تيسين جان ڇڏايان ڀڄي.